جیوز کے پروگرام میں مہمان خاص بلوچی زبان ادب کے شاعر ادیب اور سید ہاشمی گورنمنٹ بوائز ڈگری کالج کے لیکچرار یونس نصیر ادبی دیوان کے شرکا سے خطاب کر رہے ہیں اور اپنا ایک شعر بھی انہوں نے پیش کیا۔ ساڑی ئیں مڑاہداریں شرپمندیں واجہ ءُ بیل ءُ ہمبلاں، درود ءُ درہبات۔ جیوز ءِ سنگتانی منتوار آں کہ اے وڑیں مراگش ما تقریباً 2015 ءَ چہ ڈگری کالج گوادر ءَ بازیں دیوان ءَ ما ساڑی نہ بوتگوں یا منی وتی دزگٹی بوتگاں، بلے ما انچو سرپد اوں کہ جیوز ہمک ماہ جو استیں آ وتی پروگرام ءُ مراگشاں اے وڑا ساڑی داری۔ تو واجہ ہمے گوشگ ءَ منی جند جو استیں پنجگور ءَ عزت اکیڈمی ءَ گوں ہمگرنچی ءُ سیادی ہستیں۔ عزت اکیڈمی ءَ ابید جو استیں دومی منی ہمگرنچی گوں گوادر ءَ گوں جیوز ءَ انت۔ من آفیشلی رجسٹریشن ممبر من اوں، بلے ہما دلی تو ہمگرنچی گوشے گوں جیوز ءَ کہ آئی ہما یک تسلسلے ہستیں، ادبی ءُ لبزانکی مشاعرہ اے وڑیں مراگش کہ ارداں آ تسلسل ءَ برجاہ انت، بلے نوں دومی گپ ہمیش انت، مرچی 1 تاریخ انت، عطا شاد ءِ سالروچ ءَ 13، دگہ 13 روچ ءَ پد ہم دارگ لوٹی، اے وڑیں کریڈٹ جو استیں سنگتانی ستا کرزنت ءُ واجہ انت۔ تو منی جو استیں ادب ءُ لبزانک ءِ توکا من جو استیں شعر نبشتہ کرتگ، چہ ہشتمی کلاس ءَ وانگ ءَ بوتگ تقریباً 90، 89، 91 ءَ من جو استیں نبشتہ کنان ءُ پیداک اوں، تجربہ چہ گوزان اوں۔ تو چہ تو ساری جو استیں یک گپے من گوشی کہ گوادر ءَ جو استیں اولی وار کہ مشاعرہ ءَ من بہر زرتہ سید گنج ءِ دیمدرائی ءَ سن 2000 ءَ RCDC ءَ من اولی وار گوادر ءَ توکا شعر ونتہ، باقی بازیں مختلف علاقیاں، چو کہ ارداد واجہ جو استیں ملٹری کالج ءَ پنجگور ءَ وہد پاس ءَ ٹریننگ ءَ بوتہ، اودا عزت اکیڈمی ءِ پروگرام ءَ مئے شریں گدرنگ بوتگ۔ عزت اکیڈمی یک وہد ءُ پاسے ءَ جو استیں آئی ماہانہ دیوان ہمے وڑ جیوز ءِ وڑا بوتگ اَنت، وقت ءُ حالاتاں آ جو استیں نوں آ چیز نہ بچتگ اَنت، پدا ہم عزت اکیڈمی ءِ سنگتاں تک داشتہ شریں حوالے ءَ۔ تو اگست 2000 ءَ جو استیں منی شعرانی اولی دیوان چاپ بوتہ چہ عزت اکیڈمی پنجگور ءِ نیمگ ءَ۔ 2012 ءَ جو استیں منی شعرانی دومی دیوان سیوگیں سنچ چاپ بوتہ آدینک لبزانکی گل گلستان ءَ۔ تو سیمی منی شعرانی دیوان کہ آئیگی زوت کہ زنگیں کلوہ ءِ نام ءِ سرا آ جو استیں خماریں رژن ءِ ہما پشت ءَ آؤکیں کتابانی توکا داتگ۔ تو منتوار سنگتانی، نوں چونکہ ما لہتے شعر وانی شمئے دیما، لہتے یک دو غزل اگاں دیر نہ بوتہ۔ ہما کہ نیستیں چشیں حسابے ءِ وامدار۔ ہما کہ نیستیں چشیں حسابے ءِ وامداراں، تئی شہر ءِ دمکانی تر ءُ تابے ءِ وامداراں۔ ہما کہ نیستیں چشیں حسابے ءِ وامداراں، تئی شہر ءِ دمکانی تر ءُ تابے ءِ وامداراں۔ تو منی خمار ءِ ہمیشیں قصہ پہ چارگے ءَ۔ منی خمار ءِ ہمیشیں قصہ پہ چارگے ءَ کہ من نہ وارتگ بلے شرابے ءِ وامدار۔ منی خمار ءِ ہمیشیں قصہ پہ چارگے ءَ کہ من نہ وارتگ بلے شرابے ءِ وامدار۔ او تو جست کرتگ کہ وشی امروز ءِ چنچو رنگ انت؟ تو جست کرتگ کہ وشی امروز ءِ چنچو رنگ انت؟ من بوتاں رنگ رنگ تئی جوابے ءِ وامدار۔ تو جست کرتگ کہ وشی امروز ءِ چنچو رنگ انت؟ من بوتاں رنگ رنگ تئی جوابے ءِ وامدار۔ او دگہ یک دستونکے لہتے شعر انت کہ کلوہے بستیں دامنا، کلوہے بستیں دامنا چہ دیدگاں بشنزتیں۔ کلوہے بستیں دامنا چہ دیدگاں بشنزتیں، ما ہرس چو کہ وشبوا ما راہ سراں بدرنزتیں۔ کلوہے بستیں دامنا ما دیدگاں بشنزتیں، ما ہرس چو کہ وشبوا ما راہ سراں بدرنزتیں۔ و ما قصہانی اندرا پہ کرد نام پرشتگیں۔ ما قصہانی اندرا پہ کرد نام پرشتگیں، حیال مارا نود کن، گمان یا ما دنزتیں۔ و اے آ کہ ارس ماہ رنگ ءَ دیستگ انت حیاتی ءَ۔ اے آ کہ ارس ماہ رنگ ءَ دیستگاں حیاتی ءَ، ما چو شہید ءِ دیدگاں پہ چارگے ءَ نزتیں۔ و نہ پینگے، نہ گڈگے، نہ سمپگی نشانی یے۔ نہ پینگے، نہ گڈگے، نہ سمپگی نشانی یے، ہمودا لنڈا مجلس ات، ما بے نپیں شگنزتیں۔ تو اے لہتے شعر اتنت، دستونکے واناں دگہ کہ مہلبانی آتارا، بیگہانی پندولا، گژنا روزگارے گوں۔ مہلبانی آتاراں، بیگہانی پندولاں، گژنا روزگارے گوں۔ و جی ببات کرگوشکا، چے چری ءِ گپ منتگ، نیستی ءَ بہارے گوں۔ مہلبانی آتارا، بیگہانی پندولا، گژنا روزگارے گوں۔ جی ببات کرگوشکا، چے چری ءِ گپ منتگ، نیستی ءَ بہارے گوں۔ و برات گوں تو ہمراہیں منزلا مرادانی، تو کہ پند برانے۔ برات گوں تو ہمراہیں منزلا مرادانی، تو کہ پند برانے، وہدے چنڈے آستونکا گندے گوں وتی چماں، ہاو ترار مارے گوں۔ برات گوں تو ہمراہیں منزلا مرادانی، تو کہ پند برانے، وہدے چنڈے آستونکا گندے گوں وتی چماں، ہاو ترار مارے گوں۔ او لوگ لوگ واہگدار، ڈک ڈک دلمانگ نیتے نقابا انت۔ لوگ لوگ واہگدار، ڈک ڈک دلمانگ نیتے نقابا انت۔ شار شار نادراہیں موسمیں طبیبارا تہنا یک انارے گوں۔ او سال سیم پر گوستنت، وہدا رنگ مٹاتگ، زندگی دگہ دابے۔ سال سیم پر گوستاں، وہدا رنگ مٹاتگ، زندگی۔